اے ہن سئیں مضطر تونسوی۔ مشتاق ثمر صاحب دی خدمت دی گزارش کرینداں کہ او تشریف گھن آون۔ مشتاق ثمر صاحب۔ محترم سامعین، السلام علیکم۔ میں ݙوجھی دفعہ تہاݙے کیتے پڑھدا پیاں، وگرنہ نہ میکوں شوق ہے پڑھݨ دا۔ بس بند عرض ہے ہک، اوندے بعد ہک شعر عشقی نظم دا، جیڑھی توتلی زبان اچ ہوسی۔ جی ہاں، او تہاکوں سمجھ آسی۔ اوندے بعد ہک مکمل نظم معاشرے دی، اوندے بعد ول ٻئی معاشرے دی، ٻئی، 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 پنج۔ بند عرض ہے محترم۔ اے چھݨ چھݨ ہا، اڄ چھݨ چھݨ۔ میں تہاݙے شہر چ مہمان تھیاں، چھݨ چھݨ ہا۔ میں چھݨ چھݨ تے بند لکھے، سماعت فرماؤ۔ میکوں چھݨ چھݨ ازلوں مضر پیا۔ میکوں چھݨ چھݨ ازلوں مضر پیا، او عادت اڄ تئیں یاد ہے۔ میکوں چھݨ چھݨ ازلوں مضر پیا، او عادت اڄ تئیں یاد ہے۔ سوار تے منگل رل مل تے ݙتے ݙکھڑے لا تے داد ہے۔ میکوں چھݨ چھݨ ازلوں مضر پیا، او عادت اڄ تئیں یاد ہے۔ سوار تے منگل رل مل تے ݙتے ݙکھڑے لا تے داد ہے۔ ٻدھ ٻدھݨے دے وچ ٻدھ ٻدھ کے ݙتے درد خمیس زیادے۔ مشتاق جمعے ݙکھ جھم کیتے، کیتا چھݨ چھݨ ول برباد۔ اوئے آپ اپݨی ڄڑھ پٹی ٻیٹھے، اوئے آپ اپݨی ڄڑھ پٹی ٻیٹھے، ڄاݨ کے سریں سٹی ٻیٹھے۔ مہربانی۔ اوئے آپ اپݨی ڄڑھ پٹی ٻیٹھے، ڄاݨ کے سریں سٹی ٻیٹھے۔ اوئے گودا عزتاں لٹی ویندے، تلا حقہ ݙٹی ٻیٹھے۔ تہاݙی وی مہربانی۔ مہربانی۔ نہیں جناب، بغیر پاݨی دے گھنٹے پڑھݨ والا جناب۔ آپ اپݨی ڄڑھ پٹی ٻیٹھے۔ اے 5 منٹ دے بعد اے کھلسن رڳاں، ٻہہ نہ ویسن۔ آپ اپݨی ڄڑھ پٹی ٻیٹھے، آپ اپݨی ڄڑھ پٹی ٻیٹھے۔ صحیح ڳالھ پچھدے وے، ݙکھ دی ݙیݨ پئی آندی پئی اے۔ او ݙکھ دی ݙیݨ پئی آندی پئی اے۔ یار قیامت آندی پئی اے۔ اوئے پھدی دے منہ سخت ڳنڈھیرن، نینگر سوجی کھاندی پئی اے۔ اپݨی بݨدا تݨدا ویندے، اوئے اپݨی بݨدا تݨدا ویندے، جو بھانوس او ڳݨدا ویندے۔ اوئے قہر خدا دا ݙیکھو لوگو، مرد زنانی بݨدا ویندے۔ ویرانے دے وچ ودا تھیا، ݙٹھم ہک چہرہ ہے جیڑھا نیر ودا روندے۔ میں آکھیا ڄل شہر، آکھیس میں شہر نہیں ڄلدا۔ میں پچھے کیوں؟ جواب ݙتے، سݨاواں؟ میں پچھے تیݙا ناں کیا ہے؟ میکوں آکھیس مشتاق ثمر میرے ناں ہے حیا۔ میں آکھے توں شاہ دے ݙا دیں، شہر دے ݙا دیں، جنگلی جانور کھا ویسن۔ آکھے شہر ہے لیکن اے گدڑ، کتے، ٻلے چنڳن۔ میں آکھے کیوں؟ میکوں حیا پیا آہدے، جے احسان لیندیں تاں میکوں پھراوا نہ ݙیویں، شہر دو کریندا اپیل آں۔ جے احسان لیندیں تاں میکوں پھراوا نہ ݙیویں، شہر دو کریندا اپیل آں۔ ایندے واسیاں میݙا او حال کیتے، خدا دی قسم میں خوار آں ذلیل آں۔ شریعت دے برقعے میں بے انت ݙیہداں، شرافت دا برقع میں ݙیہدا قلیل آں۔ تہوں نیر روندا تے مایوس ہوندا، جو کنتے میں اپݨے کرنگے کوں گھیلاں۔ آہدے جے رنجاں نہ تھیویں تاں آہدا ہاں جیویں، ضمیراں کوں اڄ کل نی ویچے ذلیل آں۔ بھرا بھیݨ کوں آہدے وسین ماء دے، توں نغمہ سرا ہیں تاں میں وی سریلا۔ جواناں کوں ݙیہداں تاں گتا رکھا کے، ودن پان کھا کے تے ہن ڈول ڈیلا۔ جے حوا دی ڄئی اے تے ایں نیک مائی اچ سݨدی اے طالب نیازی چا ریلاں۔ او جواناں کوں ݙیہداں تاں گتا رکھا کے، ودن پان کھا کے تے ہن ڈول ڈیلا۔ جے حوا دی ڄئی اے تے ایں نیک مائی اے، جو سݨدی اے طالب نیازی جا ریلاں۔ ادیباں کوں ݙیہداں تاں علم و ادب جا، ادیباں کوں ݙیہداں تاں علم و ادب جا، ایں پامال کیتی ویندے ہن فصیلاں۔ پئے قرآن سندھو کوں وی دھوڑ تھیندا تے ناول کوں مل ڳئن سنگراں سفیلاں۔ اے بھائی جے دھرتی دے ڄٹ ہن، جے دھرتی دے ڄٹ ہن، تاں اے جئے او چٹ ہن جو ایں لوڑھ چھوڑے نے غیرت جا جھیلاں۔ بھئی ݙاندے کوں پٹکے تاں ہر کوئی پویندے، چا کتے کوں اڄ کل پوائے نے شنیلاں۔ محباں کوں ݙیہداں تاں ماتم مجلساں، اوئے محباں کوں ݙیہداں تاں ماتم مجلساں، محباں کوں ݙیہداں تاں ماتم مجلساں، جے آذان آوے نپیندن چا بیلاں۔ ملنگاں کوں ݙیہداں تاں کنٹھے قلابے، عمل کول ڄنگ ڈھول ناداں نفیلاں۔ اوئے محباں کوں ݙیہداں تاں ماتم مجلساں، غافل نہیں میں ڄاݨ تے پیندا، غافل نہیں میں ڄاݨ تے پیندا، ازلوں ڄاݨ سنڄاݨ تے پیندا۔ پرم پریت دا میں مشتاق آں، بھنگی نہیں جو چھاݨ تے پیندا۔ اور پیندا ہاں وڄ گڄ تے پیندا، 24 گھنٹے رڄ تے پیندا۔ روح دے کفن جوڑ کندوری، سئیں دی میں کوں کڄ تے پیندا۔ پیندا ہاں میں جھم تے پیندا، تیغاں تلے سم تے پیندا۔ پیندا ہاں میں جھم تے پیندا، تیغاں تلے سم تے پیندا۔ سئیں دی میں کوں میں مشتاق آں، واللہ باللہ چم تے پیندا۔ پیندا ہاں ٻلوا تے پیندا، اکھ چ اکھ ملا تے پیندا۔ میں مشتاق حریص میں ہاں، کون آہدے ٻٹوا تے پیندا۔ رب دے فضل دے نال ازل توں ݙو چوں کوں پلوا تے پیندا۔ میں او رند، میں او رند، مودت نوشاں مالک کوں ݙکھلا تے پیندا۔ میں او رند، میں او رند، مودت نوشاں مالک کوں ݙکھلا تے پیندا۔ جیکر یار قیام چ ہوواں، سر تسلیم جھکا تے پیندا۔ جیڑھی بچے پاک رکوع توں سجدے حمد الا تے پیندا۔ اے جیڑھی بچے پاک رکوع توں سجدے حمد الا تے پیندا۔ کئی تاں پیندن سر کوں کٹ تے، میں سر کوں کٹوا تے پیندا۔ اے کئی تاں پیندن، کئی تاں پیندن سر کوں کٹ تے، میں سر کوں کٹوا تے پیندا۔ جے مشتاق پیاس نہ ٻجھے، نیزے سر چڑھوا تے پیندا۔ اور قد بزدار۔ آؤ سئیں۔